موقف وٺندس ته انهن سان ڪهڙو پرابلم ٿيو آهي ۽ ڇا ٿيو آهي ۽ پيپر انهن جا ڇا رهيل آهن. منهنجو هڪڙو پيپر رڪيل آهي جنهن جي ڪري منهنجي انٽرشپ ٿيڻي آهي هاڻي ئي ريسينٽ. بابا توهان جو اصل ۾ تعارف ڪرائجو نالو. ٺيڪ آ ٺيڪ آ توهان ٻڌايو ها. انهن اسان ڏي هڪڙو پيپر موڪليو هيو جنهن ۾ لکيل هيو ايز ا ڪرونا وائرس جي ڪري ٻار نٿا رهي سگهن هاسٽل ۾ سيڪنڊ جن پيمينٽ پي نه ڪئي آ ٿرڊ ٻيو به لکيل هيو پيمينٽ کان علاوه ته ۽ جيڪي مطلب پيمينٽ به پي نه ڪئي آهي ۽ ڪرونا وائرس جي ڪري به ته اسان پيمينٽ پي ڪرڻ لاء ته تيار آهيون پر هنن جي پنهنجيون به غلطيون آهن جيڪي هي مڃن نٿا هنن اسان کي فرسٽ ايئر جي جيڪا فيس هئي ان جو اسان کي پي آرڊر ڏنو هو توهان کي خبر آهي اسان ڳوٺ جا ماڻهو آهيون اسان کي خبر ناهي ته پي آرڊر سان گڏ وائوچر به ڏبو آهي اهو اسان کي ٻن ٽن سالن کان پوء خبر پئي ته ان سان گڏ وائوچر به هوندو آهي جڏهن هنن اسان کي ٻڌايو ته اسان هنن کي چيو ٺيڪ آهي اسان اها به پيمينٽ ڪنداسين ته اسان وياسين سي ايم آفيس اتي وائوچرس ٺهندا آهن اسان انهن کي چيوسين ته اسان جا وائوچرس ٺاهي ڏيو اسان پيمينٽ ڪرڻ لاء تيار آهيون ٺيڪ آ ته انهن چيو نه جي هي توهان جو جيڪو کڻي آيا آهيو پي آرڊر آ جيسين تائين هن جو فرسٽ ايئر جو وائوچر نه ملندو نه تيسين تائين اسان second year third year fourth year جيڪي به توهان ايئرس رهيا آهيو ان جي اسان توهان کي نه ٺاهي ڏينداسين اسان سر سعيد ڏي الاهي چڪر وياسين ته اسان جو ڪم ڪيو ڪم ڪيو انهن ڪيڏي مهل چيو ها سڀاڻي ٻئي ڏينهن منڊي سنڊي بس انهن اهي ئي ورڊس ڳالهايا ۽ اگر اسان ٿورو تيز آواز ۾ انهن سان ڳالهايون ٿا ته اهي اسان کي ڌمڪيون ٿا ڏين اسان کي ميم شيلا جي روم ۾ وٺي ٿا وڃن جيڪا اسان جي پرنسپل آهي ته هي اسان تي شائوٽ ڪري رهي آهي ته اسان هاڻي تيز آواز ۾ يا ڦر پنهنجا ورڊس ڳالهائي به نٿا سگهون جنهن جي ڪري اسان سان اها حالت ڪئي وئي آهي ۽ انهن اسان ڏي هڪ پيپر موڪليو جنهن ۾ اهو لکيو هيو ته انهن جي پيمينٽ جيڪا اها ناهي ۽ ٻيو ڪرونا وائرس آهي جنهن جي ڪري اسان انهن کي ڪڍون اڇا توهان هت ڪيتري عرصي کان وٺي رهو پيا هاسٽل ۾؟ 2015 کان فورٽين جو لاسٽ منٿ هيو ته مان. اڇا 15 کان رهو ٿا پيا ٺيڪ آ هاڻي توهان جا پيپر اڃا رهيل هن يا مڪمل. شفٽ ٿيندي باقي هن جو هائوس جاب آهي ۽ ڪجهه ڊاڪيومينٽس وغيره جو مسئلو آهي جنهن جي ڪري هو هتي رهي پيو. اڇا تو هاڻي مطلب توهان سان هتي جو توهان آيو ته هنن ڪهڙو سلوڪ ڪيو توهان سان؟ هنن مطلب صحيح ڳالهايو پر مطلب هنن اهو ئي چيو ته توهان کي جيڪو آهي اسان وارننگ مطلب اسان کي وارننگ ڏيندا رهيا توهان اٺين بجي جيئن مان رات جو پڳي آهيان ته مون کي وارننگ ڏني اٿن ته صبح جو ڏهين بجي توهان هليا وڃجو مان هيڏو پري کان لاڙڪاڻي کان آئي آهيان ٽرانسپورٽ هلي نه پئي مطلب ته هنن کي مان چيو منهنجو ڊاڪومينٽس جو مسئلو آ مان اهو حل ڪري ۽ هتان هلي ويندم مون کي اسٽي ناهي ڪرڻو ڇو ته مان هتان جي گريجوئيٽ ٿي وئي آهيان پر منهنجي ڊاڪومينٽس جو مسئلو آ ظاهر سي ڳالهه آ ته مجبوري آ مان ان لاء آئي آهيان ته انهن نه وارننگ ڏني ته صبح جو ڏهين بجي سيڪيورٽي گهرائي ڪري توهان کي بيعزتي ڪري اسان هتان ڪڍنداسين ان کان بهتر آهي ته توهان عزت سان هلي وڃو ۽ توهان ٻڌايو ته ڇا رات جو اٺين بجي جا پهتل وري واپس اسان لاڙڪاڻا وڃي ٿا سگهون بنا ڪم ڪري. صحيح ان کان پوء انهن اسان کي ڊاڪٽر ڪرتار آهي جيڪو هتان جو پرو وائيس چانسلر ان ڏي وٺي ويا ته اسان ايپليڪيشن به کڻي وياسين لکي ڪري ته اسان کي هتي اسٽي ڪرڻ جو ٽائيم ڏيو ته انهن اسان جي جيڪي ايپليڪيشن هئي اها فارورڊ نه ڪري ڇڏي ۽ اهو چين ته توهان کي سنڊي جو ٽائيم ڏيون ٿا توهان بس هتان هليا وڃجو. سنڊي اڄ اڄ منڊي هيو نه ها نه اڄ منڊي هيو نه ته منڊي جي ڏينهن چين توهان کي نائين بجي اسان پاڻ هتان ڪڍنداسين ڪلهه اسان کي ليٽر هٿ ۾ ڏنو اٿن اسان ليٽر وٺي هنن کي واپس ڪيو آ ته اسان ايترو جلدي نٿا وڃي سگهون ٽرانسپورٽ جو به مسئلو آهي ٺيڪ آ توهان اسان جي سڀاڻي بيعزتي ڪري ڪڍندؤ ان کان بهتر آ ته اسان عزت سان پاڻ نڪري ٿا وڃون اسان هن مهل هن ٽائيم تي ڪلهه نڪري ويا آهيون ڍائو ۾ ليڊيز مسجد ٺهيل آهي جتي اسان اسٽي ڪيو آهي پوري رات هنن نه اسان کان پڇيو آهي ته توهان ڪٿي آهيو حالانڪه اسان هنن کي اهو به چئي ويا هئاسين ته اگر اسان گهر وڃي نٿا سگهون جتي آهيو اتي وينداسين ڪجهه به ٿيو ته ذميوار توهان آهيو هنن اسان کان اهو پڇيو ئي ناهي صبح ٿيو آهي جيئن ئي ته اسان پاڻ هنن ڏي هاسٽل ويا آهيون ته اسان کي هاسٽل جي ٻاهران به بيهڻ نه پيو ڏنو وڃي گارڊن کي بيهاري ڇڏيو وين ان جي باوجود ڪيئن به ڪري اسان گرلس هاسٽل جي اندر ويا آهيون ته اسان کي ڪيز روم جون نه ڏنيون اٿن ته توهان روم کولي ڀلا پنهنجو سامان ضروري جيڪو به اٿو کڻو ته اسان روم جي ٻاهران ويٺا آهيون اتان اسان اهي جيڪي وڊيو وائرل ٿيا آهن اسان مان لائيو آئي آهيان هن کي توهان ڏسو ٿا تشدد ڪري ڪهڙي طريقي سان هن کي اتان گهسيٽيو وڃي ٿو ۽ جڏهن مان پٺيان گارڊ کي چوان ٿي ته ڇڏيو ڇوڪري کي آرام سان وٺي وڃو ته هو هٿ کڻڻ لاء به مائي تيار هيون جيڪي ٻه پنجابي مايون هيون گارڊ سيڪيورٽي گارڊ اهي هٿ کڻڻ لاء ۽ موبائل به مون کان کسي ويو هين انهن ڏٺو مان وڊيو ڀريان ٿي ته مون کان موبائل جيڪي وارڊن آهي ان جي هٿ ۾ اها موبائل آهي اها مون کي موبائل به نه پئي ڏئي جو مان ڪنهن سان ڪانٽيڪٽ ڪري سگهان ۽ ٻڌايان ته هنن اسان سان ڪهڙو حال ڪيو آهي ۽ اسان تي ان وقت اهي لفظ ڳالهايا وڃن ٿا ته توهان جاهل ڇوڪريون آهيو ۽ توهان جي فيملي ڪهڙي قسم جي آهي جو توهان کي هتي ڇڏيو اٿن. مطلب هنن کي جيئن نه برداشت واري ڳالهه هجي. ها انهن ائين چيو توهان جاهل ڇوڪريون اهو لفظ انهن ڳالهايو ته هن ۽ مان اڃا تيز شائوٽ ڪيو ته توهان اسان جي فيملي جي باري ۾ اهو ڪيئن ٿا ڳالهائي سگهو ظاهر ٿي ڳالهه آهي توهان بدتميزي ڪندؤ ته اسان به ڪنداسين. اسان جي فيس جو اشو آهي ته اسان جي جيڪي فيس جمع ٿيل آهي ٻن سالن جي اهو اسان کي هٿ جا ٺهيل پي آرڊر ڏنا اٿن جيڪي اسان جا مٿي مينيجمينٽ ۾ هو ايڪسيپٽ ئي نٿا ڪن انهن کي اهي مطلب اها به توهان جي ڪمي ته ناهي نه توهان ته پنهنجي فيس جمع ڪرائي ڇڏي آهي هاڻي هو ڪاغذ جيڪڏهن جعلي انهن ماڻهو اهڙا ويهاريا آهن ٻه نمبري ڪري ويا آهن ان ۾ توهان جو قصور ته ناهي نه اها ته ڪاغذي ڪارروائي هنن جو مسئلو آهي ٺيڪ آ. ته اسان انهن ڏي اهي جعلي جيڪي به اسان کي ڏنا آهن کڻي وياسين ته هي اسان ٻن سالن جي جمع ڪرائي آ اسان کي جيڪي رهيل اهي انهن جا وائوچر ڏيو ته اسان ڪليئرنس ڪرايون ته انهن چيو هي ته ڪم جا ئي ناهن توهان جي ته اسان جنهن اسان جي فيس جمع ڪرائي آ ان وٽ اسان ويا آهيون ته مان شائوٽ ان تي ڪيو آ ميڊم وارڊن جي سامهون ته هو مڃڻ لاء تيار نه هو پوء سائيڊ تي وٺي ڪري مون کي چوي ٿو توهان شائوٽ نه ڪيو منهنجي عزت ڏي ڏسو مان توهان کي ڪٿان به ڪري پئسا ڏيان ٿو بس توهان منهنجي عزت رکو. مون کي انهن اهي لفظ چيا آهن ۽ شروع کان وٺي مان انهن کان وائوچر گهرندي هيم ته چوندا ها ته آپ ڪو مل جائي گا، هم ڪليئرنس ڪرا دينگي، يي ڪرا دينگي، يي اسان کي اهي الفاظ ڳالهائي چپ ڪرايو ويندو هيو. هاڻي جڏهن اسان پنهنجي ڊگري جي لاء آيا آهيون ته اسان کي هي ڪرونا جو ريزن ڏئي ڪري ڪيئن به ڪري جهڙي بدتميزي سان اسان کي هاسٽل مان ڪڍيو ويو آهي. اڇا هاسٽل هي سامهين ئي آهي. جي بلڪل هي سامهون هاسٽل آهي. دوستو هي سامهين جيڪا آهي اها هاسٽل آهي ان جي سامهين مان بيٺو آهيان هي نياڻيون اسان جون جيڪي آهن هي هن وقت ٻاهر ويٺيون آهن ڪنهن وڻ جي هيٺان هي وڻ توهان ڏسي ٿا سگهو هتي وڻن جي هيٺان هي بينچ پئي آهي هتي هي دوست به ويچارا ويٺا آهن جيڪي هتي پهتا آهن اچي ۽ ان کان پوء هي هي هڪڙي بينچ پئي آهي ڪاٺي جي. ان تي جيڪو آهي سو هاسٽل جي سامهين اسٽي ڪري ويٺا آهن ۽ هنن کي رات به جيڪو آهي مسجد ۾ گذارڻي پئي آهي هتان جي ڇا ته انتظاميا آهي ۽ ڪهڙو سلوڪ پئي ڪري سنڌي ماڻهن سان اهو توهان سنڌ واسيو ڏسو ۽ ٿورو پاڻ ۾ جذبو پيدا ڪيو اهي ڪارروايون ڪيسين تائين اسان سان هلنديون رهنديون ۽ انهن کي اسان ڪيستائين ائين ئي ان طريقي سان رڳو فيس ڪندا رهنداسين انهن جي لاء ڪو لاء عمل تيار ڪيو وڃي ۽ هي جيڪي اسان جا نياڻيون اسان جا نوجوان ڪنهن فيڪٽري ۾ ڪو مسئلو ڪيون بيٺا آهن ڪڏهن ڊائو ۾ مسئلو ڪيون بيٺا آهن بهرحال اشو ته سڀ دوستن کي خبر آهي پر هي خاص طور تي تعليمي ادارن ۾ جيڪا زيادتي پئي ٿئي.